بسم الله الرحمن الرحيم تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين صدق الله العظيم مرمو السلام عليكم ورحمة الله وبركاته وركات سيجندرا تنجي كيندو باناندي كاسيتي سيغوندي نغونا مرمو حرسا أودو يوسف كيساني نمي مرمو غاقران غري وچا وچا سيجندرا تنجي كيندي نغاني متكبي مرمو وارني سيجندرا تنجي كيندو باناندي o warni kensu kendira batenga mo waranda betindira batenga mare mo onata garo terinke sire soninko aro sonin kan kam mukano harsa o akona gara nanti ongan nempeti hoho soninko ro sonin kan kam mukano dina filmu nu benu ga dangini iga tantana nu ngari yilli kanu nga o kono duro ko tende bare o sonin kan kan ne ken ngonga mare mo oraga okati hilla nyara oraga kebe de berni wona de beri mare mulla ga fahami en kitana di mogobe mare mu gelli haruga maket na suko kemet keme e wasa oraga fahami oraga kokono ube o mare mu iraga fahami en kitana e wasa qibare ken gondi mare mu ora wutu kenya kanne ma mare mu arnoro sahaba gemni hasa o wa kono garanga usko man donna allah subhanahu wa ta'ala nyaga ibarake timmani mo sire allah raga nyono ro islamul le mun chama be mare mu ona yusuf alayhi salam ay wasa allah ne me yusuf ya hore me gani ona kenya ki sankam ma mare mu hasana rakilu nyan kanina dona yusuf ri sankam ma o gano go be sa sa mare mu o gara wutu no be gelli yaqub aga ay wasa babilan ni nga faddan ne gen nokku ma mare mu na lawara yusuf bangi nga o dangi ken nokku nga na lawara yusuf ma ga fati o dangi ken nokko na lawara ga bay nokko ga goro bay ma ga ma bay nga fati no dangi ken nokko nga mare mu na ndanke nga na lawara a gnu nga ga konna o muta kam ma mare mu mi ra ga mi ga fa be nga i ga kita ma ga ida ga tele gune ga ser ni gedan nokko nga na ndangi kuncho wa mare mu malik ibn ta'rid o sette ga wala yusuf kam ma allah ga kebe nyana kenya nyana mare mu ida ga tele misra ni nyanga mare mu misra ni nyanga ida ga ga no nga misra sere gora hillan ninga mare mu na lawara e wasa o ga nugo be sasa ona ti tanji kendo banandi a joppe ti zulayqa e mare mu zulayqa ali gamber ti menga me xari zulayqa ro gamber ti nga ti menga me mare mu a kendo yusufu harsa a jara binte na yusufu hay harsa yusuf akanu nyina maga mare mu zulayqa kali mama rokatay mare mu aro rudo amon sayda zulayha e julayha ni manke hada anta anyani ke rudo amon hal ji'tani bi naba'in 'an yusuf andu yusuf khibaran li katngam mazal kharij al ah harsa anta de beken gondi de يقوم بالاشراف على بناء الخزن ارو كوكور من تاغاندي نامي ارو تيمون تشوغيه ارونا اي واسا سغالون كهوم مشغول بجمع المحاضر اسغول اندني ني ساسا حغا نا كوبن غا هيتني ني كهوم مي مازال خارج الحرس حرس انت دبي كن غننا دبي مبل لم يزور طيبه الا بضع مرات وذلك امر طيبه تابت تانو تان تان توغه هركن غاخن اخنا تون انت لا اخبرتني ان جاء هذه اغنا ركي تاي ان انقبار تاي نانتاري سوف احاول ان احدث اصحابي في القصر ان كبل مو بينو غام اخنا تون سانكان جون ني مسراو لم نتا اغنا رينا كيندان نا كاندان لم يتلقى حراس القصر رواتبهم سانكان جون تانغانا نو كو ميتو غادين كي تا او تشيلاتون انكي نيمي
كان ينبغي أن تطالب سوف. أني غاونا كونو سفري رانا ناتيني أني توارو كن. يقوم بأي عمل دون إذن من السلطة. أوردا مون تقول لي سود برنيا أتندو نين نهدا مينيا مرتاي. قم بدفع رواتب كل خدامي. قولي نين عنو نجتو قارو خاركينيا. فهذا القصر. كت سانكانجو. لم يعد يحتاج إلى. هؤلاء. جنتا كاكو واساتانغا نانوي أبدا. صرح الجميع. يسوتو يسوارا يسوارا. يسوخان نغرا ادا يخوفو وسوفر كوفو دو سوفر كريكات نانتي لير لكن سيدي تاني من كاي غري لا امانة في القصر دنت حقلا تاغن تا شانكان جون دي سريك تانغانا كان تاير يرين هي ان غونديا دي بالي مرتاح طالما ان جي حقل انت غوندين نا توان كان غيري اعلم ان عواقب هذا نتنا نتا نكو دي انك هي غير لغرو امانيا دي بهذا الامر وحق كان جبان رانتا شانكان جوكي تانغري قا انيا مالين جي غونيا اباتان غسرو كو الله maremu ke dangi tanji kat kana hada al qasr fi al mawd ke nokku dangi tanji kendi nokondi maremu ay wasa qomo gara kitamo gobe sigindira ke ilete lawtu falle fonne anya ringa ino gobe agatini khibar ndari ke maga ay wasa yusuhu khibar ni mega hesu ay wasa ikena ki sankancho ke ini bire patalle mono ay suhu kanu nyampini maga maremu ke nokku dangi tanji kendi legerunga maremu aga giranga ri sa kundori iure saganda gara son kan kaninga iha sagane ken nokku wayi wona kat no benu sagandi tahilandi ngowi sagandi mi saro abbi chakini nokku wa aga man nokube ngari maremu o hakenya no ondi kwa atandaga kufu kufu ado sofer andagi girini maremu iri kalima mariri maremu عليك ان تدفع الرواتب المتاخره لكل كوبنوك توارين ماكينيا تانغاندانو ني شوتو كوارين كينن اني سوارا ما عاد رودامون بانغا هانانتي سونغا لم اعد قادر على دفع لان تغي توارين كينيا جنبلو جناب خوفو انقا بتسريحك هانتي انقنا اي واسا سوموندانو بنوغا بيت نوك مي سوارا لم يعد بمقدورنا تامين اورانتا كبار سوغاني اورانتي كبار نياخمد امونو بيت نوك كنيغا قوا تتيا جليكي كاهري غارو ما سانكان تو كينو كوندي اما مينت ماني هو غاني ما سانغيم باني غا هي جليكي كاهري ناري نيار نيا نارو يوسف واي تجل نار سانكان تو نوندي نونغ مينت ني سانغيم باني غاني ما maremu zulayga ti gol nyanga nondo sumundano asungere aswawerene zulayga aham minte ngata gunu maremu ay wasa tamji kendo tanji kendi nyamere ay anyare ngai ora utwere hakam mana tangandano benu gani pot var sankanchonga maremu pot bar bebe ga grif kara madalla kebegra yusufu qobon ni qasi sagandi maremu ara gari sankanchonga ken chankancho hayke ayaqi zulayga bega jarabi yusufwa sankancho kelegir mogonya hayke ahakati urudu amun tangandano benu wa sankancho ngani shutu ka denkinia iran tagitu ka denkinia maremu ke sankancho hajun taka tangandana sere anyan gondi e wasa kebega e wasa misra sere gora hilan dingani kengani potwar ken kara halla hajun taka tangandana ya gar nduro nyan tokan gondi keta kengani kei kebe jikemu lorengani ajikenga miso agaro sere battenga ken tababu nganta hesu inyi kawana kala na nyi ke wakati makinye kengani yusufu ana ro kenye maremu rudo amun ara sutu ga den kinai maremu rudo amun bane ha ga to 50 ken rudo amun da karanga tara ke kibare manya ka igina nya mare nya batte ke bare nta sikki ke 50 ko re tangande nga ngori bane ranga maremu anya nya sumunda non kai kubenu ganyi suro kara gi be ganyi tampile sere nyi ganani anna la harisa fil qas ken muriani tangande nta 50 لم يبقى الا رودامون هو سلسوما تقرودامون كنا رودامون وحده لا يصدق رودامون بانيران تاكيتا كيتانغان كيسانكان تشوري تانغانا كندي ماني توجد في المخزن اشياء اه هيغو اما اي واسا كوكوركي نوندي عاجز عن فعل شيء من دي بانيران تهو دي برنو كوكوركي هاكانياني يوكونغا ولا نوكو بي يوك جيبي نانو انيا كي وي كوكوم با هي نيا هيران كوتو ماري مانيا غا رودامون انيا غا سوتا كاندينغا إن رأت السيدة زليخة أن تصرح ماني زليخة كانت يوكوال أنا لن أترك هذا المكان نجن تاجي ليري نجن تاجي لكي نوكي سانكان جوكي أرجو أن لا يحصل نجي واجيكي كينا مغاني أبدا ده لأني لا أدري كيف سأتمكن نجن تاتو من ترك القصر والسيدة نجير أنت زليخة رو سانكان جوكي تقولونا تامرو تيامني دو هو قوفو هو يارو صوفي رادي غامو بايكو مارمو كو أظن أن علينا أن نذهب من هنا قريبا وهرني بوغيري
الحراس يلتحقون بجيش تنغندر كونغا تلمي سرا كرو لمون اورودا مونو كا ابانا ما نحن فالا او كنت لمي ناي نو دغانا كنت كون دو طفولة ترعرعنا فيها يلوكو لمون ونا تياري ونا كي سانك ارجو الله يحصل ذلك نجي كي كنا ما غنا بدا دي نيا غنا كو حاجوتي ناي تورو دوم اوري تنغندر كون كولا تلكا كرو لمون غمارمو اي وسقي كون كا جلي بوچوني ناكي غول يا يره دغانا كنت مغا نيا غنا مالك بن زعر اركات يوسف وامارمو حرسي حق نكيادي هل حصل شيء عليا هو نبات بيم ما كان مبالغ الاهميه اخبار غور لدي اعمال في منفس علي انا بقول له ما منفس نترو وسلم هذه الصحيفه دغا اي وساتيب عندك ليتر انا كنا اخناتنا تنكني متى سوف تنطلق انا غنات من يومي هذا سوف اركب الفلك نسيت نغارنو اي وسا هور نوندي نيلي نوندي نغنات كني نتل لنجيسو اتا غنا دغا تيبا قول له ني ما منفس نوندي ان قوي دي دبرنيا مالك بن زار دغا تيبا ليتر كنا نتران دغا ارنان تانغا زليقة مارمو وإلا كاتي زليقة يغري وإلا كاتي زليقة يغري مارمو أسانكان تنقونا أتي قولنانون جنغري سمون دانو كهيني سانكان جن تنغان دانو وقرال لمو بنوين سانكان جن تنغان مارمو راكونتوارا إني توارون كينيا زليقة واتاغنو زليقة واسيكي أجيكي ميسو أنتغاتي كيبه دبرني Maremu Yusuf Haminda Julaika Kwarum Gonondi Maremu Nyaringa Julaika Yi Julaika Zulayka nokku nga maremu Zulayka agari bet nokku nyai sankancho ke bet nokku amun yalla goreke anatalinga nokube Zulayka agari katkenya hasakile amali mananka ngutu maremu akile mpinna alla nokku akama nanti misrango ngalla nokku kuleke de mana Yusuf kengani Yusarsif araga ilene katya mokube iga kebe muruna maga agadunyenai hasa agrinde nakati kenye maremu aribet nokunga لقد جعلتني اشعر انني عبثا اقوم بطلب يوزرس اندين تشي كانديدي nantingra kebe nyanda sange nyande gelli yusuf murunde ki agamanya agama sirimma har kenya ko imuno ke yalla ke danga arako amunuranga nantis isi waso minisa sa nantiga ho de berni adanga sange nyani ikor yusuf ikorakita لا تجزع مغا غير مغا اي هونتانو ورودامون احلف بالله انك كنت علم نجي ما هو بلا دبري ماذا اقول انما نكون زليقه دان ان علمت فسوف تعلم او نيانغان قتنا زليقه كانك ماني خبارين ماني خبارين خما غيري ماني خبار لقد اغار على اي دا يوكي ور نوكو غا دا يوكوم بي بك قصدت المخزن نرا غانو نسو بك ما هو هو ني نون غاندي دا سوفي اي دا سودكا يا لا تعاستي اي نجي خبارو غا سا ما هذا رودامون؟ كان من رودامون لم يحدث أن وقعت سرقة في قصر هي من ينوكو سنقل أخبرتك سيدة أي من غير لم يكن عليكم تسريح الحرام أما نغاونا تنغانا نكسور أنا بمفردي عاجز نجيب أنا رانتاكي سنقل تقول سنقل أغاروا علينا إن علمتم أن نجيب أنا بسريبي أقول لك دبري نغاكا من كيرن قابل أصبحت بائس كف عن عويل عندك ديغان دامبرو كوخاري ورسا أمر الوقت كيت عندك كوخار وانجي كيو غانتا أنجي غيرون تاهم غابون نغيني تخفي عدم جدارتك amruk ndanya maremba tu nyimanga yare ndanya maremba tu anyama jego kai akem magai ke ikianya sababu hayano nyandaga yokunga woreno kube hayano nyandagi hei ara rudwa munu jere rudwa munu tibane ranta ke sankancho kore tangana iranta hayano nga mat gare ka kwabana ndanya rente kuahin ana qadir ngarni ana qadir ngakatanga kwa kwagari hei yere ya julega sankancho nya hay potwar sankancho kai golyano nga igandel ngeni ke golalle men hondi de فلنذهب وندك
ñaare ngay ku gol ñinga na yaaru hilika ay wasa julay ga waxandi le me ira raqemuñi yi xaru fe ñaa xame ku gol ñinga na yaaru hilli هذه تحبها السيدة آه جلغة كم ولا برد ليس أمر صحيح هذا أجر سنوات من عمرك نرى كسينغو يكون يكون معهم لكن تقارن ينجي لقد هرمت السيدة جلغة قاسو ما حاجتها إلى آه دون تكي قاسو إمي يجي غير نرى كسينغو يكون يكون معهم دات تقارن ينجي آه ويرو كلمة ما جملة قنعة كلمة ما سكدي يرو كلمة ما جملة قنعة ما رمو كو أواسا يعارو هلي نقول نسانكان جو كنو غني دعاه هي ida lulu inchaka ya gara kenyautu anya ngi wani lemme ngata gunu kalima amada ngiri asikanya ngi ada utu ara haraga nakati zulei kai sayyid ni mankay gare alam tafqid shay'a amma hu qanta an ngadi lemme gedi ikhtafa 'aqd lulu inchaka antari de ndaham اظنني اعرف من نجي واتو سريبي غراهي علي ان اقف بوجهي ندغون ندغ ساري بي تاورو نيار غاي يالو لوي نتاكامو تو بكادي يارو كو هيلي بيغاني اي واسا وغاندي لمكي كلمه ماري ياري غاري ان يغانتي دكان توم باي مارمو هي توقف قاسيغي ايهام لانغرو رودامون امنعهما اي كباي مقبو خاطر تلمينا ما الذي تخبئه؟ أغنى من مغنديني من أغنى أغنى مغندي هل كان هذا جزاء لعمري آه يا لك تغاري تهون تغاري يعني كي سينو من مغنى غاي نرب يجب أن تجلدا بالسياح أغنى كنا نقوى كتين تجاني مغنى كار أن قوينا أغنى قصوني مغنى سرون نتاقو منجي لستما سوى خادمتين الهوين أغنى بتي غوي غول نغنى يغنى لغنى طالبتين العفو من السيد تزاقا غنى نغنى بلي مبلي كمغنى يامبي مرد لغنى مغنى يامبي مرد لغنى يام بو مغاني مانغا يغاري يام بو مغاني مانغا يغاري يام بو مغا او يام بو مغا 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 لو كنت مكانك جيغا نيغا نوكوكي ندي نجوكري او كنت لاجد الى مكان هنا راك ندي سري ميلي هاني نون خدغا كيمبل نغا كاتر جان وسا سا خبيك نياغو خدغا من فال تحفظك الالهه اه الله نون بينا ني مانغا خدغا علي اتي ندغا اذا تشاكان جينجيتا لولوين تشاكابي كون سورو في ليغارا اهي اذا كان كيتا كان الام زليخه لا اه عندي زليخه واسا مامين كان تاني عليها السماء بالبلاء كم منا كم منا بلاو نتاخين كما يوما يغيرون على مخزن كوتا يغوي انا نيوكو غرا دايني لا يوتو يسرقون زي لينغي غادي ينيامبام بونو خاين كومبني غاني انت تكبي غانيانا ati ke daru dagi yoke woram nyokum pay lengiri yambam bonum pay kum mené kerbe ganyana ko khanatu mundu an agharu ala makhzan al mauna sayyid gelli garaga e wasa soron kom pay nyokum misakin yasdadu sawu misigino dulle nyani are igela halanna kamana bono tellia سمعت ان اوامري نعم كنتي يوزر سيفو نيامارلو ان من يعمل على مزرعه ننتي سيريو غانا نيونچو انا نقلين اكو اندا كندي غامم انا كوندو ناي تاركين ناي يصبحون مالكين لبساتين اخنتون اغنتون وساتين كو الغني قالو نيكون واسخون يقوم بادخارها وما الذي ينقص منين كنا قاسني ساسا انا بنت الاشراف لاهب نجيب غاني سيريو رغين تول لمون ناسرو غرا كو يوزر سيفو غرا سرو غرا مغوبي انتم احرار اغهوراغو منذ نو تو ساسندا اغهوراغو بل اعطيكم ايضا كل ما املكه من مزارع سوغو نوكو سوتينو سوغي ماغاندي سوكينا خاي ارو باردين دو كوتولي شكرا نوارندو براجي نوارندو براجي تري سوغانتينو دي كوتولينتينو جوكينيا ايدي هورا تحفظك الالهه سيدي الله نون نامبينا ني مانكاي غاري اراكومونتو هوراغو ماريمو
انا لست املك شيئا يشبع جوعي. انت هو انت غير مغلا غا غاي غاندي نارا هو كيف على الزراعه قرا غا قا وكي غا توغي سوين كم انا غا بلارون كي تغنا غا سرون غام كولين بلارون مروءه السيده زليخه وجودها وكرمها وان بن ننتي لا غوندام بو الله نون ننتغام تي هو ننتي ارنام براند تحيا السيده ارنام براندي زليخه شكرا لك على نواراندو براجي اندرون تاغون كم موي ارنان ام براندي اليس حريا بالعاشق يا لقا ايوا قنانا قنانا يا غارنتي خان اي خانا نقول لم دبر كي غن يوسف يوسف غسلام ام مسكينهم بومبن نفسها كذلك ان كان هو لا يريد شيئا لنفسه اغني فلما تريد زليخة شيئا لنفسه اغني يوسف غنته هو مولي دورنا ديمي جوم سيرون ري زليخة غنا كون ني مارم اتيخ قنا ان غايو غنا نقول لم دبر ني يوسف غقول لم دبر ني ارا كومون بورا غيري اتنت كانت هذه البساتين كل ما تملكين لما بوتينو دنو سوغا مغاندي سوكين مني اصنع بالبساتين نمي دبر ني تيمي لازم الامر فساهب هذا القصر ايضا اغنا هين غنا تو كون ناك سانكانجو كي مكينيا وهؤلاء كوسرو ايوا ايتي ويبي غنا نكو سوغا انا يانا قالين اذا يتدبرون امورهم هون تينك ما غنا نكو تنكو اكيني ني سكيتي غبارون كيمبل نترك انفسنا نكو منو دولا ينو كارنر اي مغاجوتي كيبي كوكو مغايرا وبكا من غبارنا غام ما سبب اجتماعكم اغرى من يرمي غاي انا كنت سيدتي ني مانغاي غاي احدى الخادمات غادرت القصر قول ني غانا نيوغو داغا بكا سانكانتو غا جي جي لقد لاحقنا بها سيدتي لكنها هربت اورا غادا باتنغا قاو انت مو مكان ام انت النظر سيدتي رودا مون نيمن اظنها كانت بعض ثيابي اران نيرا مون نيوغو واحد رودا مون نامي نايكندي لقد كان رودامون برفق رودامون غاني ديم باتني كومون نوكو غاجا اغما نيري ابانياني iti gol nyanga na yegora droken karaga ikunda gara batangi kora kita yali menyere na kenya karanga maremu وماذا كنت لأصنع بالثياب؟ إنها من هي نتيجة مدركين عندما كان ينبغي لهذه الثياب أن تستعرض نفسها وتقوم بإغواء يوزار كي دروك إنها كويرا من يغوانا رونو نا يوزار سي فواكتا كين قامانيا إنها من حاجة والآن لا حاجة إنها جي من تدركي ساسا nga yersifu ke nga ko faliman artadi na ete ko da nga imme ruda mun gari maremu kuba ne antro sankan jonno ko nga komunda ga sumunda no ndaga tanganda no ndaga in adhinat li sayyidati fa ana atlubu ruksa angana dungi ndanga nyimman kay gari ngem amuru na maganda ndaga ante le minne la shughla li fil qol len ndanga ngem ga ke sankan jonno ko ndi ووجودي فيه بلا جدوى غيري نهاي منتاي انا جندي جيني واسا كوراني غونيا يمكنني ان اخدم في اي قسم من جيش مصر كوران لمون غوني لا ورا دغنا غولينو خص فبلا فائده نينتو غيري نهاي جدوى سيدتي غاجو انا نحتاج اليك هنا اوكو جو هاجو نا غيري ورام في هذا المكان جيت توكن نهان ساتي لزيارتكم نارنا غنري كوتاسو ati rudamun qara wasa sangan kara ati watelle kuran yugo nyene gera golini no kusu misra kur ana lam a'ud ubali bish nge haju ntaka ho hodi ifal ma bad hube gara linganda nga kenya anya nga rudamun qati atelle maremu rudamun qati atelle ati kena iga sanka joge no na hanta kai nyare nge maremu akakumbenu gara sigindra halan kompay agani ke 50 joga ni mobe potuvar kiendi agarangi ranya ngi uruda amun adagan tempay agarangi nya fay keninga maremu anya ngi malik malikri malikigri manfis hagari bologani nyai hurunga sikino gobe ari nombolo gani nya ya setu yusuf gara le tarankina yi arkat lam atawaqa min nabiy allah amran ghayra ha ndaki hiya jiga anu kunga gara kebesa ana kuntu a'lamu anna kull nubuwwati ngatna ntagara khibarun suko asunyana qul hal ittala'ta ala madmun ar-risala yala anda le traki khibarun aha tungunyene mundu 5 sanawat khala kusinukra bega dangi wafi mahdari janab akhnaton al-azim qala janab yusuf tandan nanti bidikharihim lilhinta inma yara nanti sumunna no ngara ilebe warano nga abono watinkinya maktubun huna fi arrisala annahu qad mada 5 sanawat ala awali traki gan gondi nanti sino kragi dangi an yajibu an takuna alhinta nanti sumunna no nyi nyi lenga sasan kwanyina gabono
ولا نسمح لهم ان يتخلصوا من الحنطه. قروني كروشيا يمغرغا اللي كي سيدي الناس على الضرر الذي الحقه المعبد بما شقوا في زيارة. سرنا نقوى تونوا ايغرا تنبيه بنغري واسا ايغا سمنا رونا كي بنياني اللي هذه الخيانة. علينا اولا ان نقوم بمراقبتهم. قروني كروشيا حنا نيكينيا قروني كروشي سمنا لكي نعرف متى ينوون التخلص من الحنطه. ايغانا اللي كي بنو ني وقت قروني كروشيا ري anya yusuf ra ko ati sumunda no nyille mbono wati kinye sino karagi dangi mare mu sina nyoro sina suru nondi mare mu zuara letra nya waratun kanyugo nga nantiga no gobe sasa sumunda no ngara ilebe warano nga ankawa nyina ka bono yusuf ra tongu ka ko mare mu anya nga hari bet no kunya hayre alqimahu arugo elonde nga meyi bendi mare mu bari amun ado ewasa kimon iri katai dokufu يا ركتي القماه هو القماه سمندران قري القماه هو هيك هذا صحيح علي اصلا انت ند لقد قمت بتفقد كل المخ ورا كنت هي فسدت الحنطه جميعا الا انت بنو لم تعد صالحه للاكل ارنت غينه اتبت نقن كنكرن ني لنجو بونو امرا ميل هي مخازن ادخار للمؤونه يكون ينقرون وقد ختمناها منذ عده سنوات اورا تريس جلسينا غوبو لم يكن يفترض ان يكون لنا فيها اي اوها جمانيا يا كني نغراتو حلول القحط صاروا اوكو مغاو فوتي نغنا بفساد الحنطه صدفه اوغارا نوراني لنجو بونو للاسف لم نكن ندري ان الحنطه لا تدوم اكثر من سنتين اوكو مانيا تنتي للانداز شنو لينا حل منذ سنتين او ثلاث كي لي بونو sino siki masino hilli abonne sa sa ileke onyal ngay irisa ngankara al qimahu amaremu ikungani do soronga igay lebe gobono igrari kukurun lo ni monati igrari maranu no gondi asubono asubono anyare ngay maremu kaya nga sumunda no nga igrari lebe gobo soronga i hakenya kamana raga na joku nili hanyen no gondi maremu kha yusufu da tunganyugo kengani akhnatun ara sobindi nantina e wasat sumunda no krosi ilenga no kusu abono tunkanyugo nyimera ko kenga na akhina tunwa latina ileke korosi ilena ite sumuna no korosi igamu gobe sasa imara ga ileke bonina ileke joguna ni soronta aseda kwa ikuna muli nyagwa anya ngai mare mu tanganda na mpai ari tamme ari ngari ara sumuna no ngari yakamana anya ngai sumuna no nga ko funu e wa kimon na ndaga wara badia munwa lere anya ngay mare mo botonu ñu ne way ga kamana a joxu hangen no gondi limada yarmun al hinta man ni gay lelonu ni le hangen no gondi kundu laqad junna al qan ituriya de fi hada al waqt hayth al jami' mashghulun bi ke waqti qote no gonda su gay lengal lanu ngam niña yat ilaga ko al qaid horan hop yatlub al horan hop am dungé murna maganti loba horno burikati tunganyugo nga akhnaton اطلب العفو من غيام بي مورنا ما غنرا nga ke wakatia لقد اخبرنا حراس المرسى مرسى تانغاندانونتي ايوا سومونانو nga kamana ilenya jogu nil hangen kon فقلت لعله من الضرر انجي ما كن هو ما هو قوتي نانا لاكانا نعم اها هو قوتي ني هذا ضروري كن هو قوتي ني برومنه انغراكو اسيرو يا حاجه ايتا ولا قيسي كان مالك مستشار جنبي مالك غيرين دانغا يوسف سوار لماكي على الناس ان يروا عمل الكهنه مسرنا قوا بسمون دانو كو غولين غلا لعل جناب يوزرسيف قد علم يوزرسيف راتو انتي اي وسائي لكرني بونو ان هذه الايام ننتي كوتا كوتا نواني لكي بونو كوتا نوا انا في الخدمه يا جناب نعم ام بوين نون لقد اخبرني جنابه قرن هو بنين قبار ساس ننتي سنون نون كما نيل نتشري عليك ان تصطحب الناس الى مرسى طيبه قرن سرون موتورين دغا كات مارساي ان هذا هو الوقت المناسب كان وقت ني ميمنه نريد ان يعلم الناس ما الذي يفعله سرون ننتي سنون نون كبر هو تعب في الحصول سرون تامبيرو يلي كبي كيتين غا كبي نيل تحقق نبوءه يوسف ان من ما هو اهوين اسوبي اذهب لنرى ما سيحدث دغا كبي غانو نونات كومات اسوبي دغا كاتي واسمون دانونغا
mari musumun da no nyagu iyagu hanan parni anyaangay ga kamana boto la khemu itay ga ilhunche ga ga kamana joxu hangen nondi ki monnu ani risa anyaangay magara kitengu tuna ndiro ali awa de ben choron tudia soron chukiri ila monnu le gendiro monnu li hey mal amru men ikhbarena no nga kam khanunga ha iyagu ما الذي تفعله؟ أنا ميد برني. ها سومندا أنونتي كمارمو. إياغو إياغو هانان جوبي. إكوماني لبى مولين كوبانو. إيجايسو قلّم بيربيكونو. مارمو أبوني ما إيجايسو قرا. لماذا ترمون بالحنطة في؟ أما نرجع إلى إنترنت. أنتم المشفقين على الناس يا منكم أعداء. أراكم أراكم يسرون كونو. بينما أنتم تتخلصون من. أراكم يسرون إلى كونو أراكم كمان جوا هنيدي. يا ولد. إيه بني ودا كوي. ساء الأمر قيم بنونا بروب قد افتضحنا ايه او ياغو اللي يرحمنا الإله ايه ما منو غنو هنا او ياغو كوي لما توقع أن تصدق نبوءة نجي مانا جيغنا تي جارتي فنا لي ني ماونو سونغني قاسا ساكي راتونغا فلن فلم أعد أحتمل نظرات الناس قاون دا غنجنتا مولا سورون نياغي نا توكو كون خورن دا ياغو ايه سومون دانو نياغو كوي مارمو انياغي ناي الله غالندو شيطان غالي Sietane galenga ara yaguen jopa sumundano igani sigira bei e wasa misran ko maga awa adra jampa yang kana keta maremu drajanda yang ken jopa ilembono akenya ni graseri ikanu soro nyamba ngiri igatini ilembono isu gara ko mobe anyana kundunye maremu anya rengai ولكن هذه الحنطة فاسدة. كي اللي بنو. هذه الحنطة سوداء ومن. كي اللي بينكوا نقول أجمع نقول إن غير سين جوان. شقي الناس بجمع. سرنا تورنا كده بري إلا بنو. قاموا بادخاره في مخازن. إداري كتبنا غنيري. من التخلص منه. أبوني مغا. لكن خوفهم من الناس أجبرهم على فعل ذلك ليلا. أني عن غي كانوا سرنا ينا كده بري وروندي سرنا مغتو إلا كي كبنو. أني عن غي إدا وسكر كرونا لقيموني مارمو. مناظر مراون لقيموني أني عن غي نينو نجاه بكان غندي إلا بنو. Bougeri siri ndo koude nda haga. Mali kiri sigi, yagara ga sumunda nompo lakou nyangu nyukundu, im kurukuru nompo lakou, monati ewasa, imara nompo lakou, yagara ga sumunda nompo kurukuru nompo lakou nyi, ikukuru nompo lakou, anyaga nga ilenga, ahaka nyeni ewasa bougeri siri ndo koude nga. Nampina, Yusufu Allah nabijime aratonguko, ati, Seresura nta ilenga loso ini na surondi ko misra hanganga yana mokobe akengra deberu mokobe nantina kumenkara na ewasa kukurun chikindi kengama kara haide kara ileke haide kara keli huncha yala wadu ngene sumundo nangwa kede berniba kia ni nasuron kidima ba كم نفسا كانت ستنجو من الموت بهذه سترامباك مني من نيكس نيتي كي اللي هونتي صوابونا كيبقى بونو ساسا كم مزارعا شقي في العمل على هذه سوغانا باك كم تعبوا وجهدوا في تأمينها أخبروني سوغانا بيغا تنبيلو كي غبارين غايا غين غيبا هي نتيجة الادخار من غير معرفة كيني سترينيا تنونغا كيبقى را إلين راونا ني سرون تاتو آمون سر بدل أن يهتموا بشؤون الناس يكون باجون نغبارين باني هاجون تسرون كبارين سموندر لم يقوموا إلا بالتفكير بملء بطول هاجون ناني نغنون باني هاجا ما شقي الناس في سبيل إنا سرو إنا كمانا سرون نيني كين كيلين قا كمارا مني يهاجون نغنون باني هاجا غين غي سموندر نون ياغون جوبي langandenga sumun bet nokun jumdaron kama langandenga bet nokun jumdaron kama langandenga bet nokun jumun langandenga bet nokun jumdaron kama langandenga bet nokun jumdaron kama langandenga bet nokun ke gani yagu tanay gadi koy بعد قضية تأويل كيوم باتشرين دانجي هلا هذه المرة كني تاهي لن يقوى يكون التي يتمكن فيها يجار سفوقا من فتح معمل يجار سفوقا رو يقوى دي قدي تاهي لن يعرفوا أغواتو إلى أي درجة تزلزلت سرون تغرون تاغوا أباكو كما هو أباك بعد هذه الخسارة التي لحقت بمخازن حنطة أغوي لكي قبل كني قجان ينا فلو أن يجار سيف ارتكب يجار سفوقا دا هو دبري هو بري دغوكي من أكو أنت تقنون ونا يقوى دينيا أنت تقنون يكو أنت تشروني. لقد أشرت إلى نقطة. أنت نغهم من تني مكوسا سا. يجار سيفوا. ومن حيث نال هو منا تحديدا. أجرى غونغوندي بين غروم أوي. نال منه. أو غرى مكتاي سا سا. إنني. جي. لم أفقد الأمل. جي حق لما بنودي نجي كم مسوهار سادة.
نقول للناس قراكوسرون كان المعبد قد اخطا ننتبت نوكو على اما سروندي اما يلمر مغونترون تصيبا فيما يفعل اغراكيب دبري ان كانت حنطه المعبد بتنوكو ميلينغنا غابونو فان الحنطه التي ننتي ايوا يلكي بغورنو يوسف غراكيب رونو سينو نير كين كابونو كانت فكره الادخار ننتي اوغرا ورانو غا كينتش مي فلماذا ماني غني يوزرسيف في تكرار هذا يوزرسيف غايلكي كين غاكوينا بونو كينتش هانتين حمل علينا بسيف ذي حدين يوسف ركاها اراك ارا لاكو كهلاك بلاتون وركاها لاكنت ننتل ونداي اغاي انين اغاي لمبون مار ميغرام ميهم كينيا كامانتينا كينكو سروندا ننتي كوني لينغا بونو سينو كراجي سينو نيني ناي لمبون لقد احتشد جمع غفير من الناس سير جمع جبي كومامي غضبهم من سوء تدبير الى تبت نوكم نقول بريدا تو منتوج جمع عظيم من المزارعين ننتي سوغانو ندو اي وات غوليان وركيبر لو اننا وقفنا حائلا دونهم لكان عمد او انت غاسيدي ني سروني كاتاو هذا بديهي كين هي غورينا فالناس لا يحتملون رؤيه فساد متاعب سرنا هونغري كبي غتامبينا كبي دبري كين ايتواري هل انتم سعداء لكي غاد نغالين تونياني غاغرا هوبرينا امون بيت نكونترو اي ما نغي نغالين تين امون هو عدو من البديهي ان تكون كين هي غورينا اهوينا ني ندان نغالي الله بيغراس وجول سكينيا اسر جبر قانونا دينا امون بونو دي لمه كون كما نو تويا يغاي يلغري يقول لكن الناس هم من كانوا غاضبين وسرو بينو كانوا كون ني غبطو المعابد للحنطه اذا كوي سرو اذا كوي تسمون دان وندير يلمون كهنتهم ايضا يسقون نفس الحجه على عدم جدوى الدفاع يواكو يواي هوتنا كونو يرسف خويكي اخر يلكي رونو غرانتا تاورت انا ايضا يرسف عن ذلك سابقا يرسف ندات ني كان انقصو ننتي انا واثق انه يمتلك الحجه نجاوتو ننتي ان تكونتي انت هو واس الدليل ان ما غارجي جابين علينا ان نعلم السبب الذي دفع بيوزرسيف الى افساد حنطه الناس من يا غنتت ننت يوسف رسروكو ليمون دي غاكين نيبو سوندانو انا سرونت ندي جابن كامو كين انا سرونت ندي جابن كامو كين ان يوزرسيف لم يكن نجي وات ندي يوسف اما سانكو اما سوم سم لكل ما قام به اگر هو دبي داران قوا ممكن اي ان الحنطه التي ادخرها يوسف غري لك بيورن كين رنا ما دي اما بونوا با ولست ابالي بكل جهاد انت كيسودي الانقبار قرنا تقوم اود ان اعرف ان كان مولانا توتا انت يوسف يالا اريتي بابا ان كان كي ولا الانقبار كي تقنو الم تقعوا على خبر اغما اخبار ممكن اي لم اقع على وما اخبار ممكن دير ننتاري انقبار ياتي الى طيبه مؤخرا سيدي انا مرتي بهرسده اخشى ما اخشاه اياتي نكن نكبي امغاري تيبانا نتو اونتري لا تقلق سيدي مغاجوتي يمكن من كان غاري شك في انه اتى الى طيبه شك انتري اغنار تيبه هو اخبارن كون ندورنك نعيدك بذلك وانت انت سوكينغ اطمئن ان باكلين تاغون دي اغنار تيبه ورنك انا احب نجاو جير سوف مولا مغسري واعد اللحظات للوصول نغ مولا ندانكين انت تومي راكامني يجب ان ارى اوجبين كم من يوسف نانغريا maremo rilin khibare ke ako nanti sumunda no nyille mbono ati yersifu karako ake adgame abaki ya renye ahalati ginti ilin khibare na kenyi mewra yala yersifu rino ngaba maremo اذن فانت تنوي ان تسير الى ما انا مولانا جايكاتي مانفيس يا مالك لدينا لي جناب الحاكم تونغانيو ونا دغتي كان مولانا جايكاتي مانفيس يا يوسف نو لقد زاد اشتياقنا الى يوسف يوسفو غيدن وي بروندي اطلعه على مجريات الاحداث في كيف اخبارك كيف غنى سمون دانو نيلن اخبار انا كان انك انني اريده انا كان غن نتين مولا ليري هي حمين اخبره ان جناب ان تارا نتون غنيو مولا نتا ليري فلياتي الى طيبه حالي طيبه ساسا سا ساخبره بذلك انك كن كون ادان اتغنى غنات يوزر سيف لي كان يوسف وا يجهل اي مدده حيث يوزر سيف انت تو غير حيره بدبرني تايد اتي غتا ليك حيره كيف ليمي سابو اليس هذا سخيفا كيدي وخاوي اغني نا يلندي جوغرين غرانو عن بناء كل هذه المخازن كان يمكن كي مانغا كي واسا كوكور جيبنا سوتغا اغماني كوكور باني تغنا اغني ليغون جي غرانو من اقل باضعاف وما كان ينبغي له ان يهدر ثروه ماني خاونا سرونا برول لغانا لي كي واسا كوكور كوكور جيبيا تغا ماذا نامني كوناندا لقد جاء جناب يرسف في مهغري يمكنك ان تسال الله واي مترني ساسا اي مهغر حاسين الساعة
السلام على نبي الله قول الله كيسين غانا نيو كام كيسين غانا كام الله قال لنكو ندي غا كام ما الامر ايها الكريم بسم الله من غاني لتسليم الحنطه علي تياني لي نيبا اي امرتي انما جاء ليثير الضجه اني اري بربغونديا هو يسال عن سبب بناء كل ننتون تا وكو كورنو سوتغانا ايوا ساوغا سرو اوغرا سرو نا بولغانا روكي كورنو سوتغانا ادي غامن تشان تنيني كان يمكن لنا بدل بناء كل اوني غوانا باني تغانا نا نغاسي كوسوتغانا لكن عندها كنا سوف نبتلي بما ابتلي خاوغا ندكين دبرنا بانتا غاسو اكيبي غرا لغيما هوري سورون كي تامي نيوكتانا وراي لي نجم بانر اهانا تونيا كو هذا هو السر الذي كياني غوندو غاما اكو سير سورا ابدا السر الذي علمني اياه كما نرا غوندو كيبي تويندينغا يعني نحن ايضا يمكن كينغا كويني نانتو كو غرا يلندي جوغو دي نلانو اها قراوي هذا ان كان لا يزال لدينا هارا كين غنا غنا وقت غنا غارا غدا بن قول اذا فقد علمت متى تعمد الى افشاء سر ان تنتي لكرني بنوا اتعلم انت كاهن فقط ان غنتو كان علي ان امنع الكهنه والمتمكنين واصحاب ان غني غوانا واسا سمونا نوند سر قرتي غوم اي واسا اي هوين اي ني هوين فان علم الجميع عندنا كين ني غادو غنا اي واسا مصر سرو نانينا غول نغانوي نا اي واسا كوكور نسيندي الا لا سبت مغوبه il est la gastron mobe fal nadha onda ga ombu yere isura jabi jawaro kemali ngarati mbugu yere maremu yahya nabiyyu arna allah nabiy ni membrandi tahiyatu allah allah ga kuny ndenga kakama maliki bun sa aro isura me kuny ma akhbaru tiba tiba akhbaruna kam mo malik kullu shay'in ala ma akhbaru jum mo ntreni yo ali al maqam الكهنة شديدو الغضب اه سمنا نموت نتغامرت اخناتون والسيده يا اخناتون دي اخي نفرتيتي تنن تشاغي كاتي تيباي وقد اكد علي ان اخبرك بطلبه مالي تن اذا كنا ننتن لي ان اذا كنا ننتن لي تيبا كوما نيمي سابو عليك ان تسير قبل انك نجي كان تيبا واخبرهم اننا سن انا كي دان ننت وقتيا انك نغرو كاني اتي نيمي سابو غوري كاني مي كاتي تيباي تون كان يوندي يقنت امرا مهما اذ ارادا ان احضر عنده ما اخباري هم من دنيا ني كاتنا لي نكو غاد anyare ngay tunka nyugo ay wasari yakke nifirtiti itusufu liti bay haju ngay yakke kala du to tiga hera begi magay gara kuta ak isufu kanne maga anta to ganari awatunu maremu igara khiro kebe maremu anta har dalana aga warnatu aga manya ken ronga awanyana e wasa tanji kendo hillani ronga maremu nimi sabu arin tempayke yusufu ti nimi sabu ngori kane e wasa nimi sabu rin tempay maremu nimi sabu ayke anyare nge urudamun marsa bologani awa golen nano nye sasa ana non tangana igati no wela marsa bologani yogani iga setet no nagam nimi sabu eh urudamun anya hamenga kwe urudamun anya hamenga yambagi laka an takuna fi manfas ah angen nan kawnya ni manfas sando yersu ga domi aha لقد جئت اخبر جناب اخي لي اغنتنا اخبار ان يوسف وكلندرني اوكتاي كوا كني خبا كني خبار انا من ينهري انا مامور بحراسه المرسى اه يرينكتي يرينكي نمر ننتنا مرسى بولغاني كاتان كثيرا لكنني على عجل سوف يصل جناب يوسف يوسف وارنيك تي بانتهر دلنا لدي الكثير لاقول اه غامين من نملنا كاندان وقت تابك غارنا كاندان رودامون مورو مورياس اذهب الى قصر دغا كات بوتوار سانكانجون وقل للسيد ان كو جولاي غارانغا ان من تنتظر ننتا غان اغا كيبي دوكو اوارني انت دالانا انيا غاي رامونودا رامونودا كو جولاي غاران تي غناري يمغو سيوا كون هاغرا كي غينان تاندا بوتوار سانغانا غو انا كو جولاي غارانغا ماغا هوتا اما يوسف تو كوري ننتا كيبي دوكو اوارني انت دالانا كي غاتان جيم باري بوتوار سانكانجون اهرني هارين كو جولاي غادو اي واسا جولاي غادو كلمه ماسكي كيتيرين ماري مونا يمبي مورا غاما anya ringa rakaranga ante lemina alam tas amma muguba yuzarsi furin tenye ni katitiba awarni ti hanyenga ngewa amula ah jule kanta wala baranta kanto ke tangandana magabla ka kundusa maraka kundu ke tangandana musuna ngaranki nai anya ringa ikalma ma musuna ngaranki nai anwara ndo baraje ti amini tama karagara batenga agaro ke kala ndaka kandagara batenga anti mugondi anti mu anti du maka karaka kuma maka ka hiride karaga dai anyare nga julay gai iga fisu harna hala sigi borogani giay mare mo ga sikino nga ti ira gai su nga lamo ba anyare nga ri borogani nga
tangandana mato agaurunda batenga isufrin tempai maremu yuzarsif agrin tempai manfis asubsigi bologaninga igasikika dukumaremu maremu tandike arobanandi kaseti segundi noro ona kenya noronga aime haige كبير المستشار ثوره لمنقسم اي كبي غرا كانين تشكان كيتا يوجار سيفواني نعم انه اي كو هجران قري اي مي هايكي رزاق و مسران كون ور جاندانا ان يارين اي مارمو الى كومون يلو غرا لين نتان جتا كاما يوجار سيف كان يوسف امادو نسيتي امادو نسيتي اتيكيرنا ليكي نابو سولون كون كون كاما مارنا ليك نانيا ليكي كون كون كاما اي زولاي غا هايكي Yuzar Sif Ari men nyonko Yuzar Sif Zulega Harili Yuzar Sif Amadunge sete gara ngenga ahagaro sindo sarati nyai Zulega hay kiterenga Yuzar Sif Yuzar Sif ri halle gahi antagato khinne nga girti no be maremo kara khinni kanne keke mugu Yuzar Sif Zulega Harili Aou Adaga Adaga Yuzar Sif Daga Adaga Antenya Heike Suru Gemay Bologany Bismillah Onyak Al-Italie Bismillah Araay Anna Ngeriba لم يركب على اكل سرونكا نو كومون كانونكم اكل نانتينا ليكي نيا بوغو سرونكا مارينا نيا ليكي سرونكا ما زوليغا هاي مارمو زوليغا هاي اهامينتي تونكا نيو كومبارينيا يوزر سيف اغريمانت مانفيس تونكا نيو ونديا كنتالي الى هيرا يغوا اوتا كوتا كاني مارمو ايتالي كيني maremu tanji kendo hillandi nokonga tunganyo ngar herabe kutu yusufu kane maremu agaswarna to ranga la tanji kendo fillandi nokonga inshallah awa tamaro ti amini rangeri iro kala ngara batangi kurlege nai yara ngari erai ira kala ngaira guhai e nyimman kay gare سيدي لماذا كل هذا الأمر؟ أنا كي خبار سوغا يوزر سيف الخبر هل تريدين إبراز عشقك له سيدي؟ يا لان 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 قنا هل تظنين أن يوزر سيف سوف يوزر سيف وأنت تما دون أن نغيم هو الآن شاب جميل لمنا أن يهون نقي نهار فرين ساسا ماذا عنك أنا من مرنا أنك مغا أصلا هل نظرت يا لا أن دو هاي دون أرين يمي هنا بسارة بيتا كي يوزر سيف الخبر هو إندو كنا أن دو هاي هنا با أنجي أكيد كم غبي تامرو تيامني لا إلى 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 سانغان كراي إتار دو هاي يمي هنا با أكينغ هنا كيو يوسف من قباري أكي جابني كبه هل تقصد يا لأنك النارو أبا أني أصبحت قبل يا لي نغر نغو أساس أبا هل سيحتقل يوارسيفو يا لا إن رأي يوارسيفو غني نغر ساسا يا لا نقين أبا هل سيعيرني بحب يا لا أني لبنوتي نغر نغو ينيا إبا أرو قسوي eh yulay ga hawu maremu tamaro ti amita ni du hay am bete yuar si fois ni honna ni man kay gare miskine undaka ani honne anki lunta khundi anki lunta khundi ni man kay gare undura qara hayri qara hayri inna tamshi wa hiya maksura anya nga ya aga terne akhbar mbononte nga ya garunga yulay ga ko ini may maremu كن جلائق هايكون مصر يا غارم برامبري آنيك كن جلائق هايك التي كانت تعبر أزقة كيبي غانيه وساتيبا بدون ديدو كمان قانون آنيا غاني غانوين غرا كيبي نيبا أخبارون بنا آيك آي يوزار سيف ليس يوزار سيف انتا كندونا انتين غالا بدا هو ما كان اليوم آي والله انتين انتان يقين كري سوف أعود للقاء آي اندانا من غالا تاهلا دينا انا من الله لكن اي
لا ينبغي أن يراني. أنت قوانين غري كندو. علي أن أرى نفسي. أنت قوانين دو هاي دو غري هنا. لأرى إن كنت ما زلت صغير. أنت قوانين دو هاي جلي هارسة جولي غاية غاني غاني مغوكير. يجب. أهو جبني نكم. يجب أن أرى نفسي. أنت قوانين دو غري هاري. مارمو. On a dit tant que nous banandi Kenya mère cas seconde nous on a marre mon inshallah tant que nous ewasa hilandi Kenya yena cas cette seconde nous timarong a marre mon au arni Ken sukendira batenga sasa marre mon on a tagadanga kebega dangi tant que nous banandi nous on a marre mon agarangeri na tu geli sumunda nunya hunga ilung ille Yusufu da ko geli ille ewasa kawen kubera gara kumpachari. Et wasa hera vega kitanai sumunda no ngoro de benga igaga ilen mulion kobono igatella wari ikukurunu no gondi monati maranu no gondi maremmo isubuda ko tunka nyugonda ati kunga ilen kobono akengati na kukurunu jigindi e wasa sumunda no ka kobono isubuti wa konaranga sirsuru anta ilenga lanonga ga sirono sino nyer no gondi agallo soini hoga anta kitana e wasa misra hanka manunga he e wa ike watu gundoyewa ninonga tunganyu ngana mulina gundokeko ina kwa ganta mulina ko ina to ngon tunganyu ngon diso ngtenga ya magundokeko ahara gundokeko e wasa sumunda nananga kukurnu kure agara nimi sabutune nokobe akati keni gundwai ikama ngara kidanga nantanna ilendi jogore na ro e wasa kukurnu gondi awasina gobo nyana maremu haraga gana arot kumenu gani sogana ngoi menu nokununga ilendi jogore ay wasa awadalle nya awadalle gebe nyana nani ilu hunje lanta kemme nyana ilu hunje ngana kemme nyasu bugur sir nyalo an gondi may leke na bono araganta kay araganta kay gene maremu kenno kunyi ni sumunda no nga ilembono ilenga bono ay wasa iranya soronna magatu iga kutini di maremu uron no nyani igaraga iga kamana boto lakke munyi na jurumu kati fangenga na jurumu kati fangenga matangana no nga latangana no ngarengari iga ko rudo amunu ranga rudo amun agaraga ko tunga nyugonda ala ni maliki da harengara e Yusufu da maliki gairini na letranki nay nanti tumunda no nyille abono aga no be sasa abono tenyini bawo sina qaw nyeri kenda sino kray kita ille ke garo gilige la sina hananunya Yusufu di le kranda dangini sino hiliri maramu kenno kunyeni adangi halle urda bari amunu da ko alqima ura nanti ille ke bono sasa sino hilli masiko kenga ko Yusufu Yusuf agara digame ke beko kenyani ileke dalla bono maremu sumundano iyagu hanampai ke maremu kaharsa e wasatungu aro garenga me alla khalle do setané khalle maremu kunyana me sumundano khalle ni setané khalle nya yusufuga alla na kibarni alla farenyani kibare be ganenya na anaka danga maremu agara kunno kunngari kenyani tanji kendo banandi animé zulay gano kunga maremu inshallah tunkanyu ngara yusufu khirina ngri manfis pre bawo Yusufu garaga manfisa sina karaganya na ganonga awanya na ritiba kama da ritiba agaro soganunga agaro e wasa kukurugumunga ilelaga soini lo soini mokobe aganta bonno mokobe nari jogode lo soyi monati nari kenel lo soyi anya maro iketao anya e wasa ileyo inari kenel lo soyi kenga uchenyana anta bonno maremu Yusufu tike herani ki gundwani ikama ngari tundi dai igama mako igama koserela sumunda ron kani ili hunje ke a gobono iga khenchene igaroni ikukurun ngondi awakenyi li hunje aranta dangir sino hilili abono maremu tunkani go ngara Yusufu giri agarni kebeko sa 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 kusa handu wana dangi aga warna ngir sa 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 igara kibeta on Yusufu kane aga warna ngari ona ta garanga wa tanji kendo hilandi nga sa sa aka tagai wassalamu alaikum wa rahmatullah wa barakatuh.